مگر سوال چھ اگر اس خاطر منگو عمر برکت سہ گزرو توت یہ دعا گھا ضائع دپان یہ گھن ضائع کیاز گھن ضائع فرموک تہ منجو پنس امس میت امس مالس خاطر ماجہ ہند خاطر صحت پروردگارا صحت کرو ستا عافیت کرو ستا مگر سہ درو توت دنیا مز ان دعان ہند ثواب مل تمس مرن پتہ ان دعان ہند ثواب مل تمس صحت دتنس نا کہین سہ گزرو مگر دعا گھن ضائع کی توے گھس نا زان کان انسان ون ہے بہس منگن خدائس دعا میون دعا چھ قبول گھن فرمس یہ گئی بدگمانی پروردگار ست کر کمس ست فرمس ربس ست گھس ہمیشہ روزن نیک گمان تھون کیا تھون تمو فرمو بہ کر چون دعا قبول مگر کن سات باسان یہ دعا قبول گھن ات کر علماء کرام شرح فرموس کہ دعا قبول گھن ات تر طریقہ کچھ یا تو یہ مونگنس تی دتنس یہ مونگنس تم سات سیود ترن فکر موس مونگمت تو دتنم امس باسان مے گو دعا قبول کن سات اس چیز سہ منگان سہ دن کی تیل کیا کر تمہ بدل چھس کم مصیبت دور کرن اس ان مصیبت پکان اس اور مگر یہ دعا لوگ تک یور ٹھور تم پھر یہ واپس کیا پھرن گو نفع ووتس پریشانی یہ بروٹ کرس پردار پریشانی دور مصیبت کورنس دور تک دن یور یہ نئی گامک مانے یہ دعا تک رد کی تریم فرمو کہ امس ضرورت مرن پت تہ باسان ظاہرت چھ یہ یوت محتاج بتہ میون چائے دام گھس آن وغیرہ کانگڑ وز گھس آن نہ ام کھت زیادہ محتاج گھسک سہ قبر مز کت مز ام کھت زیادہ محتاج بادشاہ تہ گھس محتاج تت وزیر تہ گھس محتاج تت کوتا محتاج گھس ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ تہ چھا معلوم یل تہ میت دفن چون کرن قبر مز گو یہ برزخس مز کت مز گو روح گو برزخس مز جسم تھو قبرستانس مز فرمو یہ ہسا چھ مثل غریق کیا غریق چھ ونان تمس اس سہلابس مز گرن آس سہلابس مز یعنی آبس مز نہ کی سہلابس مز کیا چھ سہلاب آو یہ شیرن تت مز ون مود نہ کی مگر شیرن چھ سہلاب گردن چھس ہر پہن اس سہلابس مز ہرن امس سخ تمنا کہ بہ گھس بوٹ لگن بہ گھس مگر کھاڑس کس ات کہین یہ مزہ کنارس کن بٹھس کن یہ تک دن تھپ مولن کل لنجن یہ کیسا امس بتھ ات یہ کوشش کر مے گھس کیسا اتس مز یون تو بہ کھسا ہور یم سہلاب نش بچہ بہ فرموس یہ کیفیت آن برزخس مز میتس یہ کیفیت سوال کہ دنیا مز یہ بٹھس کن لمن تو مولن وولن تھف کر ہت چمس کھانا سہارے تک مول تہین تت کس سہارہ بنے امس تمس سہارہ بنان اگر اہند اولاد اہند یار دوست رشتہ دار ام سند خاطر دعائے مغفرت کرن گویا کہ یہ لوگ تہند دعا سی بوٹ کیا لوگ بوٹ معلوم سپدو کہ کان دعا چھ ضائع گھن مگر علماء کرام فرمومت اکھ گو دعا منگن بیا گو دعا پڑن اکھ گو دعا پڑن کیا گو پڑن گو مثلاً اکھ نظر چھس یوکن من سہ یوکن نظر پڑن چھ سی ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرۃ حسنتا وقنا عذاب النار گڑھ چھ ٹائم تھی اس سی ربنا ظلمنا انفسنا حکن کن غلط یہ دعا پڑ رہا ہے مانگ نہیں رہا ہے یہ دعا پڑن منگن چھ اس علماء کرام فرمو دعا منگنک آو حکم صرف پڑن حکم آو نا کی دعا منگن کیا گو یہ تاری فکر ات کٹ لکٹ شر ماجہ اگاد گھن کمس ماجہ کیا گھن اگاد چھ گھن تمس سچس دپ ثن کڑھ تلہ یقن بیا یقن کم دن کر یہ بیان ودن ودن تو گھن یپر کن من دشن کن یو تو من کھوڑ کن یو یہ مجھے نیا لاگن مے بسکوٹ یا مے ڈون کان چیزا یوتان نمس یہ ہوان توتان چھ پات بہان بیا گو ہائے ممی ڈون دی کیا وچن ہوکن تمس پتہ ممی امس غرضا اتھے کٹ دن کرکھا یا وت پکن پکن ہائے ممی فلان چیز دی بیا گو یہ آو ماجہ نش گمس کیا اگاد فرمک ات ون منگن ات ون فرمک پروردگارس یل تہ
منگزو صرف الفاظ پٹ زو نا کی منگن.